تيار کڻو پنهنجا هيڊ فون ۽ هلون ٿا هن دلي لولائي وٽ. ٽڪ ٽاڪ تي نوجوان ڇوڪريون ۽ ڇوڪرن کي کارڻ ۾ هن ڀڙوي جو به وڏو هٿ اٿو. هي لوسي سمجهي ٿو ته معنيٰ ماڻهو مون کي سپورٽ ٿا ڪن معنيٰ پيار ٿا ڪن ته هي ڪندو ئي ڀڙوت آ انهي جي لاء ماڻهو هن کي سپورٽ ٿا ڪن هر چڪر نئين نئين ڇوري ڪٿان چڪلي مان کڻي اچي ان کي ميڪ اپ وغيره ڪرائي ۽ ٽڪ ٽاڪ تي وتي ٿو پاڻ سان گهمائيندو پوء ماڻهو اسان جا سادا چريا انهن سڄي عمر هنئي آ مٺ هي مال ڏسن ٿا سالن کان بعد چريا چوتيا اهي هن کي لائيڪ ڪندا آهن سپورٽ ڪندا آهن. بيغيرت ته اهي آهن جيڪي اهڙي ڪنٽينٽ ۽ اهڙي ڀڙون کي سپورٽ ڪندا آهن. اهي چوتيا ماڻهو وري هن کي ڏسي چوندا آهن يار مشهور ٿي ويو آ ٽڪ ٽاڪ اسٽار آهي انهن کي خبر ئي ناهي ته هي چڪلي جون ڇوريون هن کان ڊيل ڪنديون آهن ته توکي يهڻ به ڏينداسين تون اسان کي سپورٽ ڪر ۽ اسان جو ريٽ وڌرائي معنيٰ ٽڪ ٽاڪ تي اسان سان گڏ ويڊيو ڀرائي اسان جي ريٽ وڌرائي ماڻهو چوتيا وري چوندا اي هر روز ڇوري اٿس هر روز هين اٿس هر روز نئين ڇوري اٿس اڙي چڪلي مان ڇوريون کڻي ايندو آ. هي وڏن ماڻهن کي ڇوريون سپلاء ڪندا آهن تڏهن هر هنڌ هنن وٽ ڪڏهن ڪهڙي ڪار آ ڪڏهن ڪهڙي ڇوري آ بيغيرت ماڻهو اچي معاشرو خراب ڪري ڇڏيو آ سڄو سسٽم هي اهڙا دلا گهڻا ئي آهن هاڻي ته ٽڪ ٽاڪ ۾ الائي ڪيترا ٿي ويا آهن مڙ تي تون به ڪونه الائي ڪيترن توتي ويڊيا ٺاهيا آهن پوء به معنيٰ اهو ئي ڀڙوت تنهنجو شروع آ. هٿ رڳو ته الاريو آ اسان ضلعو وڄائي ڏيکاريو آ. ها پڻهين جو ضلعو اٿئي نه تان دلن کي پنهنجي يو سي ۽ تعلقي ۾ ڪير نٿو سڃاڻي وري ضلعو ٻاري اٿاريو آ. توهان کي اهي لوسي سڃاڻيندا آهن جيڪو چڪلو ٽڪ ٽاڪ هلائيندا آهن باقي توهان جي پنهنجي تعلقي ۾ ئي ڪير ٿڪ نه هڻي وري ضلعي جي ڳالهه ڪندئي. هي مخالف ائين ئي ڀونڪندا رهندا ۽ اسان. ۽ توهان رنون ائين ئي هلائيندا رهندؤ ائين ئي ڀڙوت ڪندا رهندؤ جيو. نمبر ون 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 آهيان مان. ها اها ته ڳالهه مڃڻي پوندي تون نمبر ون ته آهين نه سڄي ٽڪ ٽاڪ ۾ چڪلائي. ڪاوڙ ۽ غيرت رڳو اسان تي، باقي توهان پنهنجي رنن جا عاشق گهر ۾ ويهاريون ويٺا آهيو. اهي جيڪي رنن جا عاشق گهر ۾ ويهاريون ويٺا آهن يا توهان جهڙي ڀڙون سان گڏ ڇڏي ٿا ڏين اهي ڀڙوا اٿئي ٻڌئي باقي جوان ۽ عزت وارن جون مايون پنهنجي گهر ۾ ويٺيون هونديون آهن اهي ڀڙوا ٻيا اٿئي جيڪي رنون ڇڏين ٿا توهان جهڙن دلن سان گڏ ٽڪ ٽاڪ ٺاهيو وڃي خرچ کڻو وڃي اها آهيو ٻڏي مرڙ دلا تو جهڙو دلو اسان به پنهنجي زندگي ۾ ناهي ڏٺو. ماما چڱن ڀلن جون رنون اسان تي عاشق آهن تون ته وري به اسان جو دشمن آن. چڱن ڀلن جون رنون پنهنجي گهر ۾ ويٺيون آهن اهي جيڪي رنون تو تي عاشق آهن نه جيڪو تون ويڊيو ۾ چئين ٿو ته اهي توهان کي ڀڙوت ڪنديون آهن اهي رنون توهان تي عاشق آهن دلا بڻا دلا. وڻ وڻ ڇوري کي ڪاٿو آڻيندو آ. هي وڻ وڻ جي ڪاٿي ٿي امان جي دعا ٿيل ٿي. هي. ها سائين توکي امان جي دعا ٿيل آ ته تون ڀڙوت ڪندي چڪلي مان نئين نئين ڇوريون وٺي اچي ٽڪ ٽاڪ تي انهن کي ميڪ اپ هڻي فلٽر هڻي انهن کي هلائيندي. هي فقيرن جي دعا ٿيل ٿي. هي مان پنندو آ. پنندو به آهين ڇا سوئر مون کي اها خبر نه هئي ته تون پنندو آهين مان چيو ڀڙوت ڪندو آ. پورو جو پورو شيلي جو پاسو توکي ٿو کارايان ڇا جي ڪري. اهو دلو توکي انهي جي لاء کارائي ٿو ته اڳتي توکي دٻ جهلڻي آ. ڪٿان لوسي پڪڙي اچي انهن کي مشهور ڪري ٽي ٽي سئو رپيا جيڪي پر شوٽ ڏينديون هيون اهي به هتي هاڻي ٽڪ ٽاڪ اسٽار لڳيون ويٺيون آهن انهي ڀڙوي سان گڏ. ٻڏي مر ڙي ڪڃر.